ضلع دا انتظام سنبھالیا ہا۔ اسیݙی مینجمنٹ تساݙے سامݨے ہے، ول اسیکوں زبردستی ہٹا تے ہک فرمائشی پروگرام دے تحت ہک ڈسٹرکٹ گورنمنٹ مسلط کیتی ڳئی، لیکن ول چونکہ مینجمنٹ بیکار ہئی، ویژن کائنا ہا، اوہو ضلع جیڑھا ہک ترقی دی راہ دے اتے گامزن ہا، خوشحالی دی راہ دے اتے گامزن ہا، ترقیاتی کمیں دے لحاظ نال اڳوں ویندا پیا ہا، او کھڑ ڳیا۔ ایویں ایہو حال ہی ملک دا ہے، جݙاں فرمائشی طور تے لوگوں کوں ٻلہایا ویسی، مینجمنٹ جنہاں کوں نہ آندی ہوسی، ول ایہو حال تھیسی جیڑھا ہݨ تھیندا پئے۔ میکوں ارمان تھیندے جݙاں میں پنجاب دی حکومت کوں ݙیکھداں، میکوں ارمان تھیندے جݙاں میں فیڈرل گورنمنٹ کوں ݙیکھداں، میکوں ارمان تھیندے انہاں دی گفتگو سݨ تے، انہاں دے عزائم ݙیکھ تے اپوزیشن دے بارے وچ۔ حالانکہ اپوزیشن تے حکومت دا کٹھے چلݨ ٻہوں امپورٹنٹ ہوندے، لیکن اے سارا ݙینہہ اساں سݨدوں، اے اپوزیشن دے اتے حملے کریندن، اپوزیشن ہناں دے اتے حملے کریندی ہے۔ بھئی اسیں کوں کیا، تساں ہک ٻئے کوں کیا آکھیندے پیو؟ اسیں کوں تاں مینجمنٹ نال غرض ہے، اسیں کوں تاں انفلیشن نال غرض ہے، اسیں کوں اکنامک پالیسی نال غرض ہے۔ تساں ہک ٻئے دی ڳالھ چھوڑو، اسیں کوں تساں ݙسو کہ تساݙی اکنامک پالیسی کیا ہے، تساں ایجوکیشن واسطے کیا کریندے پیو، تساں صحت دے شعبے وچ کیا کریندے پیو، تساں ترقیاتی بجٹ دے حوالے نال کیا تساݙا ویژن ہے۔ لیکن ارمان تھیندے ہک ٻئے کوں سارا ݙینہہ ٹیلی ویژن دے اتے برا بھلا آکھیندے پن تے ملک بیچارہ پچھی تے ویندا پئے، اے اپݨی سیاست کھیݙدے پن۔ تے میں ہی ساری صورتحال کوں اساں وی ݙیکھدے پیوں۔ اسیݙا سارا جیڑھا ضلع وچ اسیݙے دوست ہن، احباب ہن، او وی ݙیکھدے پن۔ انشاءاللہ جوں ہی عوام دے کول ونڄݨ the time آسی، او چاہے بلدیاتی ہووے، چاہے او جنرل الیکشن دا ہووے، اساں انشاءاللہ عوام کوں گھن تے نال ٹر تے عوام کوں مایوسی دے کنے کڈھݨ دی پوری کوشش کریسوں۔ اے وی میکوں اندازہ ہے کہ آئندہ جیڑھا سیٹ اپ بݨسی، اوندے وچ میݙی خواہش اے ہوسی کہ اسیݙا پورا گروپ، اسیݙی پوری جماعت ہوں سیٹ اپ وچ شامل ہووے۔ انشاءاللہ شامل ہوسی وی سہی، کیونکہ ہݨ میں نہیں سمجھدا کہ عوام اڳلی دفعہ پی ٹی I دا ساتھ ݙیسی۔ باقی پی ڈی ایم جیڑھی ہے، آپس وچ جیڑھا ٻاہندی ہے، انہاں دی گفتگو، انہاں دی ڳالھیں ٻہوں حوصلہ افزا ہے۔ انہاں کوں ہݨ احساس تھی ڳئے کہ اساں کوں مل جل تے حکومت کرݨی پوسی آئندہ۔ تے انشاءاللہ میں جو مستقبل ݙیکھدا پیاں، فیوچر ݙیکھدا پیاں، او میں ݙیکھدا پیاں نیشنل گورنمنٹ ٹائپ فیوچر ہوسی انہاں دا۔ میں پیپلز پارٹی کوں، مسلم لیگ نون کوں، باقی جیڑھی نو جماعتاں ہن اسیݙے نال، انہاں سب کوں کٹھے حکومت کریندا ݙیکھدا پیاں۔ تے انشاءاللہ تعالیٰ چنڳا وقت آوݨ والا ہے۔ اے مایوسی دا دور ختم تھیوݨ والا ہے۔ میݙا وعدہ تساݙے نال کہ جݙاں وی اے تبدیلی اڳلی آسی، تساکوں نال گھن تے ٹرسوں۔ جو تکلیفاں اڄ اساں برداشت کریندے پیوں، اساں سارے اوندا ازالہ کریسوں۔ آخر وچ میں ضامن سئیں دا ہک دفعہ ول تساݙی طرفوں، اپݨی طرفوں شکریہ ادا کریندا کہ انہاں اساکوں موقع ݙتا کٹھے تھیوݨ دا۔ اللہ تعالیٰ ہیں گھر کوں ہمیشہ اپݨی امان وچ رکھے تے ضامن سئیں دی پوری اولاد کوں اللہ تعالیٰ ترقی نال، خوشی نال قائم دائم رکھے۔ بہت شکریہ، مہربانی۔